هي تنهنجو تخت امانت آهي، هي سارو بخت امانت آهي. هر ماڻهوء ۾ جيء به آهي، ان ۾ ان جو پيء به آهي. ان جو ڏاڏو، پڙ ڏاڏو، تڙ ڏاڏو، تنهن جو نانو، پڙ نانو، تڙ نانو، ناهي ڪڏهن تنهن کان ويڳاڻو. تنهنجا پٽ نه ته تنهنجا پوٽا، توسان رهندا پور وڇوٽا. آزادي لاء وڙهندا آخر، وڙهندي وڙهندي مرندا آخر. جي تون چاهين تن لاء مثال ڇڏي وڃ. مون لاء کلجي ڪتو جو به قبولي، جي تون وڙهندي وڙهندي ماريو ويندي، هن ديس ڌڻي تان واريو ويندي، دودا تنهنجو ساهه ته ويندو پر ماڻهن جو ويساهه نه ويندو. هي جا ڏاهي ڳالهه ڪئي تو، منهنجي دل جي ڳالهه ڪئي تو، تنهنجو منهنجو خون به ساڳيو، جيئڻ لاء جنون به ساڳيو. اي سنڌ سپوتو سر ويچو، ڀل ويري سان ڀر ويچو، مان مرندي تائين وار ڪندس ۽ ڌارين جا سر ڌار ڪندس. هي ڪنڌ ڪلهن تي آ جيسين، هو پير ڀريندا هتڪي سين. هي ڌرتي ذات امي آ، هي جندڙي هونئن نڪمي آ. شل جيجل جنهن کي ڪار اچي، شل سنڌ تي ڪانه ميار اچي، شل سنڌ تي ڪانه ميار.